Au mois de juin, on était à deux agences ou deux bureaux. Maintenant, on est à 23. Inch'Allah, من هنا لآخر العام باش نخلطوا 30. Donc, انتشرنا أكثر فأكثر في ولايات داخل الجمهورية. والبارح قمنا بتدشين خمس فروع في تونس الكبرى. والخير مازال جاي يعني وصلنا في آخر شهر سبتمبر يعني تعدينا لا بار دو 10000 بارتيسيبون دون لو فونت كافر زدنا منتوج جديد اللي هو لا روتريت كومبليمونتير اللي هو يعني منتوج في فرع التكافل العائلي وقاعدين نتطور وقاعدين نتحسنوا ونستغنوا ونيفولي وربي وفق سي با فاسيل مي لاباس مازال حاجتنا بوكو ديفور دو فولغاريزاسيون دو كومونيكاسيون و دو باسيونس 20 nouvelles agences en 2014, donc pour Inch'Allah clôturer 2014 à 50 agences, 50 bureaux de distribution. Moi j'ai toujours été pour permettre à tout le monde d'avoir la possibilité de travailler, de mettre en place d'autres alternatives. Et comme ça, c'est comme ça qu'on crée les marchés. On ne crée pas un marché avec une seule société. Donc je vois la chose d'une manière positive.